اشنو طرا بين اللاعب امبيمبا ووليد الركراكي. في لقاء يا وليد يا الركراكي كانت فيه الكثير من المعاناة على المستوى البدني. في نهاية المطاف نقطة أفضل من لا شيء، 4 نقاط والسلطة الأطلس في صدارة هذه المجموعة. ودوك يا مبيمبا ودوك يا وليد. عموما نقطة في هذه المواجهة تخلي. واشنو السبب اللي خلى اللعابة يدخلوا فيك المشادات وسط من تشيران؟ سود الأطلس في صدارة هذه المجموعة. لا نريد مثل هذه التصرفات. مبيمبا هو من افتعل هذا المشكل، مبيمبا هو من افتعل هذا المشكل. وهنا كان دور الحكم لضبط الأمور، يعني تصرفات وسلوكات غير مقبولة من جانب المدافع مبيمبا. في نهاية المطاف نتمنى أن تمر الأمور بشكل هادئ ويحل المشكل بسرعة بين وليد ومبيمبا وتهدأ. واشنو اللي خلى اللاعب يوسف نصيري يتبع امبيمبا باش يعطيه قتله ديال العصا؟ وعلاش خرج اللاعب امبيمبا وكيقول بلي كاين فيديوهات اللي تمسحوا؟ Vidéos, on a coupé les vidéos à la télé, mais il y en a les vidéos. Moi, j'ai pas besoin de balancer. J'ai pas besoin de balancer. Moi, j'ai pris mon temps de glorifier mon Dieu. Non, mais nous, on veut savoir justement, on sait très bien, on connaît le joueur, on connaît très bien le joueur, on veut juste savoir ta version. Moi, le plus important, je garde mon silence. C'est mieux. C'est pas bien. Moi, الحالة اللي سال بها الماتش ما بين المنتخب المغربي والمنتخب ديال الكونغو صراحة ما كتعجبش. واول حاجة ما خاصهاش تدمر هي ديك الصورة اللي عطاو المؤثرين المغاربة اللي مشاو تما، اللي بينوا للعالم وبينوا الافريقيا بالضبط الطيبة ديال المغاربة والكرم ديالهم. ما خاصهاش تضيع في 10 دقائق. شكون هو هاد امبيمبا؟ واشنو قال المدرب ديال المنتخب المغربي؟ واشنو قال المدرب ديال الكونغو؟ الصحافة كلها اللي ديال المغرب اللي ديال الكونغو عندها سؤال واحد، هو اشنو وقع ملي سال الماتش. نوضحوا واحد النقطة، هاد الماتش صراحة ما كان سهل. درجة الحرارة اللي واصلة 37 والرطوبة اللي واصلة 75%. كيف ما كتعرفوا جميع اللعابة اللي عندنا في المنتخب كيمارسوا الكرة في الدوري الأوروبي، وهذا الشيء اللي خلى المنتخب المغربي يظهر بواحد الصورة مغايرة اللي شفنا بها في الميطة الأولى. بزاف منكم غادي يكون بان لي المنتخب المغربي مسيطر في النصف ساعة من الشوط الأول. من بعد ملي خداو واحد الاستراحة رجعوا للمباراة بان لهم العياء بشكل كبير. المهم حنا ما غندركوش ورا الحرارة والرطوبة. صراحة الكونغو اليوم لعبات حسن منا وتستاهل تعادل. حنا ما غاديش نخلقوا اعذار حيت تعادلنا، بنخليكم مع التصريحات ديال المغاربه اللي حضروا الماتش. يقول شي حاجه نيجاتيف على الماتش ديال اليوم، هو جالس في دارهم، خاصو يجرب يوقف هنا. راه اغلبيه اللي كانوا كيشجعوا سخفوا اصلا. عزيز على ان اللعابه كيلعبوا الشمس والحراره اللي كانت اليوم انكرويا. انا تصوت، فما بالو كان اللعابه اللي كيلعبوا اللي كيحرقوا في الدم ديالهم. مي كيف عهدنا وليد الركراكي ما كيعترفش بالحراره ولا بالرطوبه، كيتحمل المسؤوليه كامله ديال التعادل ضد الكونغو. Et moi, je prends la responsabilité du match nul. On aurait voulu gagner, on a fait en sorte d'essayer de gagner. Sûrement que mes choix étaient mauvais aujourd'hui. Moi aussi, il faut vite que je récupère pour que mercredi on soit à notre meilleur niveau. الناس بزاف اللي تفرجوا في الشوط الاول وقال لك غادي نعاودوا السيناريو اللي درنا لتنزانيا. اللي ما عارفينش اخوتي بان الكونغو الديمقراطيه معروفه في القاره، والكونغو الديمقراطيه عندها واحد الفريق ديال مازيمبي اللي فريمون جات للمغرب وربح فراقي اللي هما كبار هنا في بلادنا. ملي سال الماتش حتى حد من اللعابه ما بغى يعطي تصريح للصحفيين، والصحفيين تعاو.
سي بون حشومه الدراري حشومه صاحبي من المغاربه صاحبي والله حشومه صاحبي صمت حتى حد من اللعابه ما بغى يعطي تصريح صراحه حيت اللعابه كاين وهاد التعادل بطعم الخساره. الوحيد اللي هدر هو وليد الركراكي. وفي البلاصه السؤال الاول اللي باشروا به الصحافي هو اشنو وقع بينك وبين امبيمبا. هاد امبيمبا تزاد في 1994 في الكونغو وكبر فيها، ودابا كيلعب اولمبيك مارسي وكيلعب مع جوج اللعابه ديالنا اللي هما حارث واوناحي. من بعد سول المدرب ديال الكونغو اشنو وقع بالضبط ما بين وليد الركراكي وامبيمبا واشنو كان السبب ديال الشجار. صراحه المدرب كان ذكي وبالجواب قال لهم هادشي عادي، وبالعكس هادشي كيثبت روح المنافسه، وكنحتارموا المنتخب المغربي وكنتمناو ليه الخير وكنتمناو نشوفوه في المربع الذهبي. نفس الصحافي كيسول نفس السؤال لوليد الركراكي، اشنو السبب ديال الشجار بينك وبين اللاعب امبيمبا. Coach Nasreddine Nasri, Canal+, je voulais te poser une question par rapport à ce qui s'est passé avec Mbamba. J'ai posé la question à Deux Abres. Il m'a dit que c'était un match d'hommes, mais bon, il a un peu esquivé la question. Toi, je sais que tu n'as pas de langue de bois. Tu peux nous dire ce qui s'est passé? Pas de souci, ça arrive dans le football. J'ai beaucoup de respect pour Mbamba. À l'arrivée, peut-être c'est l'adrénaline. C'est l'adrénaline qui l'a fait répondre comme ça, mais il n'y a pas de souci. Ce qui est un peu dommage, c'est ce que j'ai dit à mes joueurs. Après, il fallait rester beaucoup plus calme. On n'a pas donné une belle image, ni nous, ni le Congo. Sur ça, il fallait rester calme. C'est le deuxième match. Après, peut-être qu'avec la chaleur, la tension, elle a été un peu élevée chez tout le monde. Mais ce n'est pas un exemple et il n'y a pas de souci entre Bemba et moi ou l'équipe. On avance, c'est pas ça. كيرد عليه وليد الركراكي كان الادرينالين طالع وكانت الحراره، وهذا الشيء كيدل على روح المنافسه، وهذا الشيء عادي يوقع والله يسامح. امبيمبا فاش كان غادي خارج وقفوا الصحافه المغاربه وسولوه اشنو وقع ما بينك وما بين وليد الركراكي واشنو كان السبب الشجار ديالكم مع اللعابه. قال لهم انا مظلوم وكنخليهم منهم لله. J'ai pas besoin de parler trop, mais le plus important, justice de Dieu. Il y en a. Moi, je ne suis pas parfait, mais quand je suis sur le terrain, je respecte tout le monde. Respect, c'est réciproque. Vous pouvez juste nous raconter juste l'action, s'il vous plaît. Je ne sais pas. Moi, je respecte le coach. Il est grand Messi. Mais quand il y en a les vidéos, on a coupé les vidéos à la télé. Okay. Mais il y en a les vidéos. Moi, j'ai pas besoin de balancer. C'est passé quoi? J'ai pas besoin de balancer. Vous pouvez nous dire Moi, j'ai c'est pris passé mon quoi? temps de glorifier mon Dieu. Non. Mais nous, on veut savoir justement, on sait très bien, on connaît le joueur, on connaît très bien le joueur. On veut juste savoir ta version. Moi, C'est passé quoi? moi, le plus important, je garde mon silence. C'est mieux. C'est pas bien. Moi, je suis comme ça. Vous connaissez Moi. les réseaux sociaux, on veut calmer les gens. Quand il vous Tout a le salué, monde. Quand il vous a salué, c'est passé quoi? Tout le monde, il connaît Chancel. Je vous connais justement. Moi, je respecte tout le monde. Mais je n'ai pas besoin de tirer quelqu'un. Mais la justice de Dieu, il y en a. Tu vois, la justice de Dieu. Parce que moi, quand je joue dans les foot, je joue normal comme tout le monde. Je ne suis pas super joueur. Mais je ne croyais pas cette mot-là, ça va sortir dans les coachs. هو كيقول باللي مظلوم، كلشي كان كيحاول يطفيه وهو شاد في قلبه. اشنو قال ليه وليد الركراكي ولا اشنو وقع الله اعلم. وليد الركراكي مدرب كبير وما يمكنش يغلط. المهم كاينه شي حاجه مازال ما بيناش.